اہل قصہ۔ یا اللہ شمارا خیر بداں۔ اے فرعون بیچارگا جواب نہیں، جواب بدن منوس۔ منوسیں فرعون۔ و فرعون گوا شریں وتی نشانی بدے۔ از موسی علیہ السلام گوشی فوراً وتی عصا زمین سرا دور دات و جا ماری بی۔ زمین سرا انچو کپت و ماری بیت و پدا وتی دستی کہ بگلا کت و بگلی کت و دری کو، مردمانی چم چمکگا لگا۔ یعنی چو 14 ماہ پیما دستی روشن بی۔ آنکیں چکا چون۔ آن چم وتی منا چے کنا لگتن۔ اے کہ چارے تو فرعون ہبر دیم ترینت۔ اور روکی ترینت۔ حال دربارا چہ گوشگا لگے۔ شما دی شما موسی کارنامہ؟ ہاں۔ گوشی کہ من رسولی ہوں۔ رسول چوشیں بیانتیں، چوش کناں رسول۔ اے منی راہ ایں، تو اشیں کہ اے پکا جادوگری، جادوگری یاد گپتا۔ درباریاں گوشت، حضور، اشی توکا چے شک؟ اے تو بالکل اے و ظاہریں جادوے۔ حضرت موسی علیہ السلام گوشت، افسوس، تو اے معجزہ جادو گوشے؟ او منا جادوگر گوشگے؟ گوشدار و بمن، اے شمئے رب ءِ اے نشانیاں کہ من آرتگاں و اگر نہ مننے، اگر نہ مننے، گو شمئے بے عقلی ایں، بد عقلی ایں، بے عقلی ایں کہ شما اے ہبراں نہ مننے۔ فرعون ءَ گوشت، ہو، منا چہ ہبر مہ بنائین، منا وتی ہبراں، منا وتی ماسکایاں مجن، ٹگیاں مکن۔ اے کارنامہ صرف یک دکاوے۔ تو لوٹے مارا چہ مئے پت پیرک ءِ دینا چہ بہٹینے، دیر بکنے، لیکن اے ہچبر نہ بی۔ نہ ما، نہ مئے پت پیرک ءِ دینا ویل کنیں و نہ تئی سرا ایمان کاریں۔ پدا وتی دربارا، وتی درباریاں گوں، باریاں گوں واجہ ہبرا لگے۔ مخاطب بیت و گوشتی، اے سرداراں، موسی وتی جادو ءِ زورا چے شمارا درستاں، شمارا درستاں چہ ملکا چہ در کن۔ بگوشی شمئے چے رائے ہستیں؟ سرداراں گوشت، حضور، موسی کہ جادو، مارا موسی جادو ءَ گوں چی ایں؟ جواب، ما جواب دات کنیں۔ مئے رائے ایش ایں کہ تو وتی سلطنت ءِ کہ ہر گوشہ ءَ ماہر پن جادوگراں توار بکن۔ موسی مقابلہ سرا اوشتی۔ مقابلہ واسطہ بلوٹانی۔ و آئی جوابا بدے موسیٰ گا۔ موسیٰ جوابا ما جادوگر دیں۔ فرعون ءَ اے رائے باز پسند اتک۔ آئی ءَ فوراً جادوگران ٹولئی لوٹائینت۔ حکمی دا کہ جادوگران بیارے۔ حکم دیر بیت کہ حکم رسے تمام مصر ءَ اعلان بیت کہ ہر کس جادو ءِ پن توکا استادیں، آ پادشاہ ءِ کرا بیئے۔ چنچو مدت ءَ عرصہ ءَ تک مصر ءِ وجہ گوشہ موشہاں چے، روستاں موستاں چہ، کشکراں چے، مزنیں مزنیں ماہر پن کہ وتی منا استاد تاں، کار توکا جادوگر تاں، اتکاں و یک روچے واجہ مقابلہ ءِ واسطہ مقرر بیت کہ کئے کٹی و کئے ہارینی۔ مقابلہ ءِ روچ اتک، آ وقت منتظر تاں و روچ ءِ درآیگا تمام مردم وتی وتی لوگاں چے در اتکنت و پہ چوک سرا واجہ اتک اوشتاتاں۔ میدان ءِ کہ نیمگا کہ مردم کایاں پیداک تاں، گوشی انچو واجہ مردین و جنین و پیر و جوان، چک و مزن، تمام ہر کسا دیت کہ تچانے پیداگیں و آ وقت مصر ءِ لوگاں صرف بیمار بیتگاں، وتی لوگاں منتگاں، باقی ماندگ شو درو اتکا بیتگاں پہ تماشا چارگ واسطہ۔ سلطنت توکا ہمے کہ ہبر بیت کہ ہمے چرچہ ءَ کہ جادو ءِ تذکرہ و جادوگرانی نام و ہچ ہبر گوشی پہ اشکنگا نیاتک۔ و یکیا گوشت، یکے ءَ گوشت، اسوان سکیں مزنیں جادوگرے اتکا، اسوان ءَ چے۔ دومیگا گوشت، ہاں، اسوان ءَ چے اتکا۔ یکے ءَ گوشت، یک جادوگرے اکسر ءَ چے اتکا و شہر جیرہ، جیرہ ءَ چے ہم اتکا۔ ہر نیمگا جادوگر ماں میدان ءَ اتکا اوشتاتگ اتاں و مصرا کہ وتی جگر ءِ ٹکر ءِ ماہر پن جادوگر و ہمے پیما واجہ بازینے اتکا مچ بیتا۔ اشانی توکا گوش کئے باریں کٹی تو کئے واجہ برندہ بی، کئے وتی منا باخت کنتیں، کئے ہاری۔ کہ منی خیال ایں کہ اشان چی ہچ کس نہ کٹی۔ بلا گوشی موسیٰ و ہارون و ہبر کنگا تاں تو توبہ۔ اول تو اے وت متا جادو ءَ کجا سکے کہ بچپنا چے جوانی تک تو اے پادشاہ دربارا بیتا۔ پدا کہاں گوشی مدینا چے جادو سکتا۔ اودا ہم کہ اودا ہم ترستا لوگا چہ کہ ڈنا در نیاتک۔ لوگانی نظران چہ وترا چیری داتا۔ اے چتو؟ من کجا گمان بیتیں کہ من جادو سکتا۔ و مدینہ ہم کہ باز نہ منتگوں کہ چند سال اودا منتگوں۔ دومی مصر توکا من سکتا۔ شی پیسر نہ دومی جاگہ۔ پدا مدین، مدین توکا اشتو سکتا۔ مگا مرچی تک کسیا اشکتا کہ اودا جادوگر پن مردم ہستیں مدینہ۔ ہمے پیما کہ ہبر کنگاتاں، ہر یکے و دل توکا نمونہ نمونہ فکر کو و خیالات گوشت۔ کتبیانی وجہ گمان چیا کہ داں مرچی مئے پت یقینی بی، بنی اسرائیل بیچارہ امید بیم، یعنی ترس و بیم حالت توکا اتکگ و اوشتاتگ تاں۔ کدی آہاں امید بیتا کہ کدی بالکل ناامید بیتاں کہ یکے اتکاں لوٹی جم بکن و بنی اسرائیلیاں ببا۔ آنی کلیجہ وشی انچو سچگا تاں، آنی وشی چہرہ و وجہ صورت ناامیدی آنی چہرانی سرا است، دیمانی سرا۔ آنی دل فکر توکا گیرا کہ ڈبتگا کہ کیزان باریں اگاں موسی کہ بکٹی تو مارا ببارتیں داچے۔ کائک بی کہ آیا انقلاب ہمدا چے و گوشو گوشی انقلاب چہ وجہ گوشگیں توار دنت گوشی، اے بنی اسرائیل، شما پرچے ترستگے؟ شما گونا اللہ تعالی مدد ہستیں و آئی کرا کہ ساتھ اللہ تعالی مدد بی، ہما کامیاب بی۔ بچارے بچارے میدان شمئے ہی دستیں۔ شمئے اے ناامیدی اور عاجز بیگ، عاجزی رنگ پیش دارگیں۔ مزنیں جادوگر غرور و فخر گونا اتکگاں و نمونہ نمونہ گد آہاں گورا کتا و نمونہ نمونہ لٹ و نظروں بازی وتی من ہم کیل جادوگر لٹ و عصا و نمونہ نمونہ چیزے گوں و وتی لٹ و ساد و وتی کرا کتگاں سنبھالتہ گون انت۔ دراتکاں و گوشت، مرچی کمائگ ءِ روچیں، مرچی مئے کار ءِ مزنیں کاربارے بی و پدا کارنامہ دنیا ءِ سرا روشن بیتیں و ظاہر بیتیں۔ مرچی درستیں قوم مئے صنعت و مئے صنعت ءَ گندی پجے کارے۔ مرچیگیں روچ ءَ ہر کہ غالب بہ بی، ہر کہ برندہ بہ بی، میدان آئی دستا بیتیں۔ انقلاب آئی ءَ چے گوشی؟ و ہمیشہ ہبر ءَ کو، ہبر اڈ مکنے، غرور سر گوشی چیرا بیتیں انشاءاللہ۔ مرچی شمئے درستیں کاریگری ہاک توکا ملاں۔ و درستیں شعبدہ بازی شمئے بازیگری او نابود بیں۔ کمکے میدان تو بیائے۔ پدا جادوگر فرعون ءِ دربار ءَ اتکاں و زمین چکت و آئی وت منا احترام کو فرعون ءَ کہ حضور اقبال، بخت اقبال سلامت و بلند بہ بی۔ اے گوشت کہ اگر ہم کٹت، یعنی مئے جیت بہ بی جادوگراں گوا، مارا چے انعام رسی؟ فرعون ءَ گوشت، ما شمارا وتی مصاحب بنائیں ادا، یعنی منی منشی و مزنیں مرتبہ شمارا دئیں و ہر پادشاہ قاعدہ ہستیں کہ خوش ببیتیں۔ آئی ءِ ہمے سلسلہ ایں، صلہ دنت کہ ما شمارا وتی منشی کنیں۔ آئی ءَ چہ آ مزنیں مزنیں بہادر دوکا ورنتیں کہ مزنیں مزنیں جوان مرد و آہاں انعامانی شکار بینتیں، کار کننتیں۔ ہمے پیما واجہ شکار کنن، گوشے جادوگراں ہم فرعون ءِ کہ اے وعدہ ءِ سرا و گیر کت و پدا وتی واجہ لگتاں وتی منا جادو جنگ واسطہ آمادہ بیتاں۔ مقابلہ۔ فرعون وقت مقرر سرا تمام جادوگر و درباریانی کہ درو میدان ءَ اتکگتاں، حضرت موسی علیہ السلام ما گوشت، اللہ ترا گوشی براہ راست بکن۔ تو منی معجزہ جادو ءَ گوشتہ و اللہ پہ جادو ءَ تہمت ءَ جتہ۔ ہنی ہم اللہ ءِ عذاب اگہ اتکہ، گڑا پدا ترینگ آئی ءِ چٹکارا مشکلیں۔ چوشیں تباہ و برباد بیتگاں کہ شمئے نام و نشان مانیتیں۔ مگہ اے ہبر اشکت و کئے ترسی؟ فرعون اور و آئی قوم توبہ و گوشت کہ اگہ بترسیں نہ آہاں گوشی مرگی ایں، نہ اللہ وتی دیم پیش دارگی ایں۔ پرچے بترسیں؟ ہمے پیما وتی قوت سرا آہاں ناز ءَ، وتی سلطنت سرا آہاں غرور و سک باز طاقت سرا گمنڈ ءَ باز ءَ، باز وتی منا گیبت ءَ کتگ ات و غرور ءَ ہست کہ مئے پادشاہ کئے تون تکان بدن، کئے تون مثلاً بسرینیتی۔ و اے موسی چے کت کن؟ قصہ مختصر واجہ نویسندہ گوشی، جادوگر واجہ دیما اتکاں، مزنیں و پیریں لہتے پیرمرداں۔ پیسرا کئے گوشی وتی کمال پیش داری؟ از موسی علیہ السلام گوشت، پیسرا شما زور آزمائی بکنے، زور بجنے۔ اے اشکت و جادوگراں وتی وتی لٹ و ساد زمین سرا واجہ دور داتاں۔ و گوشت، پادشاہ سلامت اقبال ءَ چہ مرچی ما ہم برندہ بئیں۔ انچو چارگ چارگ توکا پورا میدان واجہ چہ مارا پر بی۔ و مار تاں مار چک تاں ہمے ساد لٹ کہ اشاں جادوگراں دور داں چار طرفا لگتاں واجہ ترگا۔ ترگا لگتاں۔ نی گوشی بیا، ہنی بیا تماشا بچارے۔ چاروکانی چم گوشی حواس واجہ گاری بی۔ فکر چہ کارا کپی۔ و ترسگا لگتاں، پشتا کنزگا لگتاں مردم چاروک۔ جنیناں و مردیناں ہر کسا گوشی دیتاں، جنیناں چیخ جا۔ کسانیں چک گریوگا لگتاں۔ گوشی کلن میدان، پورا میدان کلن واجہ شور مچت۔ مار مار سرا۔ گوشی دیرے چوکاں کہ مار گاز دئیں مردماں، یعنی ڈنگ جناں۔ و حضرت موسی علیہ السلام ہم کمکے خطرہ لاحق ہستا کہ اے چطور بیتیں؟ ہمے روچ کہ تو عزت و ذلت بیتیں کہ ہمے روچا کامیابی و ناکامی بیتیں انشاءاللہ گوشی۔ و حق و باطل، مرچی گوشی حق و باطل امتیاز بی۔ حضرت موسی علیہ السلام و ہار آئی آسان ہبرے نہ کہ آئی ہار صرف آئی ہار تانا نہ، بلکہ دین ہار کہ دین بہارانی فرعون دیما۔ و فرعون و دین حق، حق و باطل وتی من اودا شرط لگتگا بحث بیگا کہ لوٹتی دینا جھوٹ یعنی دروغ ثابت بکن و نافرمانانی دیما در قیامت، یعنی دین یعنی ہارینتا، اسلامی ہارینتا۔ از موسی علیہ السلام، موسی علیہ السلام کامیابی۔ از موسی علیہ السلام کہ اللہ تعالی ہمت دات و گوشتی، گوشتی، مترس، تو ہے، یعنی تو غالب بے۔ تو کمکے وتی لاٹیا دور دے، لاٹیا دور دے لٹا، نی گڑا بچار چے بی؟ بچار آنی ماراں چطور تی لاٹی وارتے مارے وا۔ تمام شعبدہ بازی حیران بیں و تئی سرا ہچ پیمیں ہچ کس غالب نبی مرچی۔ از موسی علیہ السلام جوش توکا آتک و جادوگرانی گوشت، شما جو اے جادو اے جادوگرانی کہ سوار یعنی لٹ بنائینتگ و آرتگاں کہ اے دور داتگاں، ہنی آہانی شمئے سحر پناہ بیاں، سحر جادو۔ و درستیں شیخ و جادوگر یک دکتے توکا کپنتیں اور اللہ تعالی اے زور و اے گرور چمان دیما کپیت و شرمندہ بی۔ پدا شما سل زانے یا نہ بلا۔ اے گوشتی و وتی لٹی واجہ لاٹی کے زمین سرا دور دا۔ لاٹی ہنچو کہ پہ زمین سرا کپگ کہ تمام واجہ مزنیں اوشی اژدیائی بنت۔ جادوگران کہ جادو وتی سرا، جادوگرانی سرا اوشی آس لگے و آہانی کمال پنا بیتن درو و درستیں عزت آنی خاک گونا ملت و آنی استادی و مہارت آنی سرا درستانی آپ رتک۔ فرعون و آئی قوم آنی امید سرا درو پریشان بیتاں و مردمانی دپ انچو گوشی پچ ات و پچ منت۔ او چو دپ چو ہڑاپک پیما پچ ات و چارگا تا حیران بیتاں۔ جادوگر ہم حیران، اے ماجرا چیے؟ ما ہم کہ جادوگریں و جادو کہ چین جڑ و نے۔ جادواں ہم تمام قسمتانی تمام ہر قسم نمونہ کہ آ واقفتاں درو کار بستاں۔ جادوگراں درستیں پن وتی آزمائش کتاں، لیکن آہانی پن اودا کجا استادی داں؟ آہانی استادی اودا بوچ۔ درو ہرچ عمر توکا ہرچی آ چی ہستا درو آزمائش کو۔ یک گوش 80 سالہ ہست، آئی ہم ہچ کت نکو۔ ہمے پیما اوداں پجا نیارن کہ اے چی چیزے، اے جادوے نہ، بے شک اے جادو، اگر اے جادوے بیتیں تو مئے جادو گوں جادواں مقابلہ کنگ واسطہ پن گوں پنا وت منا جنگ دئیگ بلا شعبہ جادوے نہ ایں گوشی۔ اے حتما مئے دیما مئے درستیں پن گوشی بیکاراں، مئے ہنر و مئے سیاست درو بیکاراں۔ اے دیما تو مئے سحر اے پیما زائل بیتاں، یعنی باطل بیتاں۔ اللہ دیما سحر کار کن۔ ہمے پیما کہ روچ دیما شبنم، انچو کہ روچ دیما تو شبنم کہتے ہیں، شبنم آپ بی، پگلیتے ہیں، برف آپ بی، انچو آپ بیتاں، گار بیتاں، شانی مار مار درو۔ و اشی مقابلہ ہچ کت نکو۔ و ما چی اگہ کل دنیا جادوگراں، جادوگر بی بی تو جم بی بی بیتیں تو پدا ہاں ہار مئے گیں گوشی۔ ما ہارا قبول کنیں۔ جادوگراں ایمان آورت۔ اولی دروگ۔ جادوگراں کہ یقین بیت کہ بے شک حضرت موسی علیہ السلام اللہ رسول ایں و بے شک اے اللہ عطا کتگیں معجزہ اے۔ وقتے ہم مئے تمام سحر باطل بیتاں، یقین مارا ات کہ جادوگر گوشی چیک کشگا لگتاں، چیک جت۔ آمنا برب ہارون و موسی۔ ترجمہ: ما موسی و ہارون ءِ رب سرا ایمان آرتا۔ پدا سجدہ کپت ہمے جادوگر و گوشت، ما موسی و ہارون ءِ رب سرا ایمان آرتا۔ ما دوئیں دنیانی جہان پروردگار سرا ایمان آرتا۔ اللہ مزنیں شانے۔ شی بلعم با اور کو دوزخ ملے، جنتی ساحر بنے فرعون کے دربار میں۔ بلعم با اور کو دوزخ ملے۔ بلعم باعور ءَ گوشی واجہ دوزخ رسی، جنتی ساحر بنے فرعون دربار توکا واجہ۔ فرعون غصہ و آئی چہ گیشتر بی و آئی دھمکی۔ جادوگراں کہ ایمان دیت و ہبرے کہ اشکتاں و بدن آنی گوشی جان توکا آس لگے۔ غصہ توکا دیوانہ وار اوشتاتاں، پدا نشتاں و پدا اوشتاتاں۔ لگتاں چیخ جنگا و چلائگا شور کنگا۔ مگہ اشیا چوشی چے بیتیں؟ تیر کمانا چے، کمانا چے دراتکا۔ اے فرعون، ترا چیزی کہ امید ہستیں؟ نہ، نہ شما دیتا، نہ آئی تصویر تئی دیما ظاہر بی۔ و ہما تصویر کہ تئی دیما کئیتیں، بچار، تئی ہی ملک توکا، تئی نندوک، دیمے نندوک، تئی ملک مردم، حضرت موسی علیہ السلام سرا ایمان آرت و آئی واسطہ لشکرے بنت کہ اے فرعون، تئی گوشی دور داتگیں، تئی ہم کلیجہ کہ تو کلن تئی منتگیں و تئی کلیجہ و تئی ملک نشتگیں مردم درو موسی قبول کو۔ فرعون سمجھت واجہ کلپ شما چے کنے، آدگہ کلپ باندا شپ انشاءاللہ۔ سلامت باتی، اللہ میاری۔ ماشاءاللہ، 32 دقیقہ ہیں۔ سلامت باتی، ما ونا چارتا انچو بیتا۔ سلامت باتی، اللہ میاری۔ کدیں شپی کاپی ہیں۔